نوکتریں حال، عزت نگاہ کیس ءَ بانی پی ٹی I و بشرا بی بی ءِ سزا ءِ ہلاپ اپیل منظور بوتگاں۔ آمید گس ءَ عزت نگاہ کیس ءِ فیصلہ کالعدم قرار داتگاں۔ بانی پی ٹی I و بشرا بی بی عزت نگاہ کیس ءَ بری کنگ بوتگاں۔ آمید گس ءَ گوشتگ، اے دگہ مقدمہ ہاں مطلوب نہ انت، گڑا بانی پی ٹی I و بشرا بی بی رہا کنگ بواں۔ نوکتریں حال، عزت نگاہ کیس ءَ بانی پی ٹی I و بشرا بی بی ءِ سزا ءِ ہلاپ اپیل منظور بوتگاں۔ آمید گس ءَ عزت نگاہ کیس ءِ فیصلہ کالعدم قرار داتگاں۔ بانی پی ٹی I و بشرا بی بی عزت نگاہ کیس ءَ بری کنگ بوتگاں۔ آمید گس ءَ گوشتگ، اے دگہ مقدمہ ہاں مطلوب نہ انت، گڑا بانی پی ٹی I و بشرا بی بی رہا کنگ بواں۔